ثرف سوغو اطرح دورك الصغيرة سكت في القاعة تسرو أيامي تقسرض تاسا أمجدي لحسني يرنو يغلي الظلام في الحارة الوحشي لحسني يرنو يرزو سالس ذيت نصفا هكن كان الزمان 20 أكن كان يبث سيرا أي ما ستعوني هاد السيس تسلا غورا زغتي مس تسوى رسولي الخضر ميمثيت الصوبان في الدولة يموت النيم حريم غيمي سبق سان وريومين حدس الموثيك نصر رجوك ما رد ظلال تضغط 5 ظرنيك العماين تميد سلكان ونصري السبال موثيك ذوك صندوق ميدو غالا زيغني يسولد لجليك في ثمورت ذا سفلي تروحا سسمي كي ثرف ذا سمغور أفرح دورك الصغيرة ثكت ذي القاعة تسرو أيامي تقسر غثاسا فلاك يثرهن ثمصيص يما كيس كي يتكلم ذيك شي تسافثيس يسكي تتسوالي بردان الموثيك تسواك سوميس تغلي تتوسر كروسان الزمان يسيكس نميس سيشيوي يجواس المحان بابك يقوك ما يقيم يتساوي الوهيس ولا أخامي جمعتك وثثرين في الشغل ورسني فسان أثغض رشتي حذايين أثغض ضير قسني مغاران وما مجد تلاوين الشرق ذكولاوين سسمك يثرف ذا سوغور اطرح دورك الصغيرة فكت ذي القاعة تسرور أيامي تيقزرض ثاسا. ثغليل بني دونيثيو يخرب الشغليو ذا طاني دجا المثيل وذميك يزكى قروانيو ولا تسرقثيو تهلود الخياليو ذكيت ذا سرميو ذا الروح الروحيو تنطل ذو زري غذميك أدقير غسانيو وريك في الحزنيو أرنا نور سيدي سانيك. ان شاء الله نسال الله ربي الرحمن اذا ولا نسن ان شاء الله نصبر ربي السي العباد كنيس نخدم دروساسن العباد اللي كان اذا من سن كان ديري من سن كان دير نسن تدار نسن بوحمزه القيمن يعني كليس طوار بوحمزه العباد اللي خمن يثريوز العباد ميوت نتسارع شكا سكوس الى قد نسمكتي كاس الحوايج مسيه عبادة نزوروا القبر خير نسن إكزوا يعطيكم الصحة. ماذا خاطر تروح لي la connexion vraiment هذا قلت انا نسقسي كيما ابراهيم دهقان دميس عمي سنا عبد الرزاق تاع رحمة ربي هذا شحال ديني ابراهيم السيء تم الزوف bon وقبل دي خدماتي وإذا خشنا صافنا رحمة ربي وسعت في الناس المسلمين la famille تحكي وديني تنمير وين في الزماكيا وين في الشماكو كايا تمشام دا عبد الرزاق تمشام دا رشيد حسا لو كان إلا مسكين زوارك زوارك شاد. رشاد بغا même لو كان إلا باباس الله يرحمه. الله يرحمه ربي ستة ولا غيكون لك اللي تعلم يعلم الشغل هي اللي كيقرا يفرح مسكين مثل الفنان يعلم يندم. يعطيك الصحة ملاح. تنمير ابراهيم مع بالواجب في الهنا بلا المزيان. ميرسي صح. صح راه سنتكوان انا عبيد غني لا لا عبيد عيون دعم هذه بريزونتي دعم غير بريزونتي دعم لا فامي بن سي خالد اللي حضر دعم تاع رشيد اللي حضر دعم تاع عبد الرزاق وين كما مثلا يدير بن سي خالد يدير العاصمي. عمي يدير فالير. اه عمي يدير فالير صح. الواش ولا تيهوال والله يا رشيد والله هذا زين بوحمزه اه زين بوحمزه وشو ما يخدم على الخير ولا شو ما يخدم على عف يسايون الماضي عطية الانسان يسايون كلش الانسان ولاش اش مو تيروح اخويا يروحوا زين بوحمزه دايني يدان ادي فقار فيهم وين اللي انا معايا لا عبد الرزاق مسكين يروح مزي جات نفس حتى رحمة ربي تلقى ربي في الجنة. لا يا شاودين يعطيكم الصحة كل واحد مطمئنين الهاد إن شاء الله كل تبوسة تعود من وجهها يعطيكم الصحة. ان شاء الله تنمر تاع ميدر يعطيك الصحة مليح. donc تيكلتي نظن دانا قلا نقلد تيكلتي هي ديون عمر الدهقان صفة سدامير القديم تربح لا يربي بوحمزة كيف كيف ذاني لا dirigeant يقدش مليح في ال club هي كيف كيف ذان autant que دهقان عطي هضر يفتيس الحالي بورزاق ذان دهقان عطي مسلاي شباب كيف كيف ذاني لا كلاميرين بوحمزة ذاني فتيس الحال عمي رشيد عطي كريم سلايين surtout ذاني غادي في كريم سلايين في l'hommage خما كذا يربي بيان سيدي يركزنا القيمة غور كوال الشيخ عمر. تزوارا وندينا ثاني كرا كلشي كيف في l'événement هي باش درنا تجميل سي ويتمثلنا غفنا رحمة ربي غنسنسيو الرحمة ان شاء الله. وإذا سمحتي ذا كرا وين السينارا راني وين ثني داني مشوار نسن دي مكتي مشوار نسن دير كاز العالي دار العالية خدمت في l'équipe كني ثاني سمحتي avec les anciens سمين لا نجمع نسيطوي stade et tout. الحمد لله ثان يقول gazon synthétique سيدي دوين هذا ينيد نهضر هذه هنا ولا غادي تحذر كاين conseil دفك يعني je lance un appel كي les jeunes تصنع من الزكسبيه mais العالية سيلق هذا غادي توحيدر شوية. غادي نقول رويت مثلنا غافني رحمه ربي مزوار ذا ذا عبد الرزاق غافي رحمه ربي الا ذا joueur لا لا نتريني في même كي اسمي لا entraîneur واقيلا لاورينا نسمي petite catégorie parce que كيجيو entraîner senior مار senior يسمي son entraîneur joueur نتا اسمي كفوك المشوار en tant que joueur donc يخدم لاني l'entraîneur éducateur les jeunes catégories يسكر domaine تاع ثنا في l'équipe لعنا صار تجميل في les entraîner normalement ثورة لعب لعنا تكشم ان شاء الله عطرين كنيا ما ضرش اذا مسكينه تاع رحمه ربي يقدش كيف في la société يقدش في l'équipe يقدش ذلعب يمرن مليح تجميل تاع ناس نصيب الرحمة دار ان شاء الله تنجح l'événement فهمت la participation كي طلع الله يبارك بزاف يكشركن ربعينين la santé الشيخ اسماعيل الميتي تتصرح ربع la santé donc كنا في partie la santé و même temps les vétérans و même temps la famille. la famille كلش donc ربي ان شاء الله يعطيكم الصحة. ان شاء الله تيلي c'est une journée كان الفرح وسمح فيه كلش وان شاء الله هذه un avenir meilleur كاين les jeunes ان شاء الله وسنين يعطيكم الصحة وكي ذكر ويدي ديوسان كدوي دي شركين يعطيكم الصحة وكي ثاني كي ان شاء الله réussir l'événement ان شاء الله la mémoire les jeunes كي ذكرنا وكي ذكر ان شاء الله. نسعى حمزه، نسعى représentant la directrice PS PS دوق، نسعى دعني كما تنهضر داخل مني ونزقونا غادي في خمسة. Donc on doit remercier déjà la comité Tawrirt et la comité de l'ensemble des comités d'organiser cette cérémonie. نعطيكم الصحة مليح مليح. سنعطي جميع مثلا عبد الرزاق اللي كان في l'équipe من عساد في كادو وقت l'équipe يورر des joueurs داني في كادو من الحقيس. عمي رشيد donc notre cher collègue يعاونها يعاونها مليح في الخدمة، تكا des bonnes initiatives شحال نوابي les idées، تكا les idées polyclinique تعاوننا مونطو داني في dépasser الخدمة. يعطي الصحة مليح مليح. ان شاء الله رحمة ربي، وان شاء الله d'autres occasions داني، c'est pas la dernière ان شاء الله. اسنفك l'encadreur دي هضر شي طاح donc responsable PSP. D'abord, je suis Je suis là parce que la directrice c'est un empêchement normalement. Comme الزمير انا ما تيهضروا حاضنا كالي بوكالي donc شاري ولدينا يعطيكم الصحة و je remercie pour l'organisation ce qui باش دينا نهضر راشي parce que وين يتصنع كان خدمة غير 16 لعب العالي لعب ديك خدم يعني يخدم مليح la santé، لعب ديك لان généreux، لعب ديك لان لا خدام يعني ولاش الشرط ديالي ديس إيه العبد قلان يخدم لا خدام يعني ولاش الشرط تقصد ما قشيش ناظم بغا راح نبرد وتسينا على كل حال هذا راه هناك نسميت لانه اني موتنا في رحمه ربي. الدريان السنة ان شاء الله سنفك ربي تغزي الأعمار، سنفك ربي الصحه، سنفك ربي ان شاء الله الدريان السنة ديالين وذاك يعني المصلح بزاف. اش انا ندير؟ On remercie l'organisation, on remercie l'association qui organise tout ça. Et les زملاء mais la directrice s'est excusée. يعطيكم الصحة. أزول في الأول دريني déjà عطيت نصحي واحد هكا غادي organiser هكا في la mémoire يعني عمي رشيد طارق. على كل حال كنت عمي رشيد نخدم سنيف كل حاجة رحمة رحمة ربي شي يتسد. عطيت نصحة في la mémoire كي خدمنا كا كوني نهضر في عمي رشيد، c'est une personne qu'on a connue, il avait très bonne initiative، يتعاوننا، il a beaucoup aidé polyclinique. رحمة ربي لعب en tant que personne, c'était une personne ما شاء الله، لعب العالية souriant، يعاوننا مليح مليح، يتاكد توصل les idées وينات سنين. encore une fois يعطيكم الصحة نخدم la mémoire. على كل حال la mémoire نغ toujours ماشي ميدا ساكي كان يتني المشتا اثر رحمة ربي. ان شاء الله هاد كان وراويس كان وراويس ان شاء الله تبعنا بريديش لا يجي يعطيكم الصحة. يعطيك الصحة يا صحيح. زمرت نتعبر بلي symbole des martyrs parce que بوحمزه عايز مثلا faut pas oublier باللي كان les jeunes يكسفهم فرنسا jamais عاودن jamais عاودن كل دلالين ويثنا c'est des symboles. باش الدنيا. يون قشيش مسكين زعما ما كيموت يقدش ذاك ال football يقدش مليح مليح كان اما la famille دحكان قدشنا في ال sport. هاد نقول رشيد اثي رحمه ربي ويساعد في الناس un jeune على كل حال اللي تقدر ربي ويزمر اي ونتكس اصروح حضر l'association بوحمزه يا دا مزوارو اصروح حضر la polyclinique نسير la polyclinique نسير la polyclinique et pourtant مسكين n'a pas un poste très important la polyclinique ما تحواج الكرام اتسد في الدم زوالو ما الا السندريدا اني دارت ترضى من les analyses ني les médecins اكياويا قلي paiement مسكين شفي غادي كان الشهاده الشهاده لله يخدم les analyses خمر bilan ومن بعد سفغني وقيلا 16000 ليا إنك وساعة غير الصرف إنك كدا مصطفى شو تخلص واش إنك تخلصوا لي كاش عليك أثي رحم ربي يا سيدنا غير رشيد اش كي لقى نعاون شوط service la santé ناس ماشي خلاص انك لا كنت تخلص كاثني خلصوا أثي رحم ربي يعني موت الكرا موت الكرا les jeunes دايق بوحمزه موت الكرا les jeunes يعني avec leur volonté اين ساعة كنا يعني ذنيف بوحمزه. شو مثلا اللي كان ويتيد القدرة ربي أبريد يا أخي تشكويت أثني يرحم ربي يوسعيد في اللاسي ماشي حشاوييني يعني يقموتن في بدا يغورنا les jeunes يقموتن داينا لا les anciens joueurs أثني يرحم ربي كما يدرسوا بوخا يموت الشاب ترحم ربي c'est un avant-centre اللي RBB الا عبد الله وده كان ترحم ربي الوحيدين يدير اللي ربي باينة اثني يموت ندلات الا ترحم ربي العربي ودهقان الا ترحم ربي الحافظ قمزال ويا كويت خدم الواجب نسن pour la création de l'RBB. والله انا هكذا ما تحب هكا تهضر surtout غير les jeunes مثلا كاين surtout اللي دايرين سما موتنا accidentellement حق ربي دا يزمر عاون سيدنا اثني يرحم ربي وسعيد فلس اثني يرحم ربي اثني يرحم ربي اثني يرحم ربي وسعيد فلس. والله ما تحب عاد تهضر في ال jeunes كاين سمحت لي. يعطيك الصحة. c'est collègue عمي رشيد غادي فكر مسلاين غف جميل تاعي تراكا les clubs RB بوحمزة السيني يركزني غوركا ولا نعم. ان شاء الله ان شاء الله عبد الرزاق السنة زميلي la polyclinique ميوسال ميتمورت يعني اختي شي عالم ولا هذا ما غير انا دينا كعم مصطفى نادنا نوكي ما برا شي انا في مربوكي دينا ساعات هذا مشوار مقر مشوار المزميغات هضره في درس ساعات واحد واحد ندمي ساسين سرق كيس تمليل تروح دورات يعني يكون اسمها قبل واحد la polyclinique الرشيد c'est un trésor الصباح courageux la polyclinique c'est un pilier la polyclinique زمير دينا la polyclinique بلا رشيد نزلنا كتناظر يعني Il est toujours présent. عمي رشيد زيد toujours il est présent اين شحال نتاع la fonction ماشي لم تقلق خدمة كنيا c'est un polyvalent عندي معه قوي هذا قضية رشيد ولا شهر رشيد لا ديما والله ما زمر غمضة c'est un choc déjà ال choc ال choc كي مباير باش رشيد دينا والله ما زمر كيف تجينا تضرب ساعات déjà ندير حاجة كان يقول واحد السمانه اللي مات من واحد ماشي يدير خم يدير l'ensemble moral يروح دغري هذا ساعة ولا لا شنو هي الا كيقدم لغا زرا les commentaires صدير فيا الا كصغير راه الا كتخمغ الا كدينا الا كنهضر كي نهضر لك واحد واحد ساعتين يخمي يدير l'ensemble moral لانه تشوارك قريو مرة ال courage كاين الصحابة كاين لاعب الموديين لاعب ال courageux كاين كان كان les notions morales حقا ربي ما سكسس قري وما نحن سافر ولا يعني دينا ولا حاجة قلنا لا السنة لك ابري الخبر وزميره كنا الخبر وزميره c'est un choc. ولا شي لا يون ولا شي لا الكوميسينير كازنايا دهقان عبد الرزاق بن خالد رشيد وين سولاش السجارة معنا حضرات سليم في الكاس ذلك جان بلا العنصرية بلا خدمن كي بوحمزة ظريف خدمن الواجب نسن عبد الرزاق ان شاء الله ديما اللي ربان يرمسيان يكرس الحياة التربية باش هو كني غادي يجي سوا شو غير تزوج ماذا رشيد باب الخير المدين عندها الفوتي اللي تمشى تاخذ مشوار ديالنا باش باب الخير اما الجنازة اما سمغرة المشاكل المثال بدي طاح كان كاين toujours سنين مشاكل l'intérieur وانما هذيك خدم اليداس باللي انت يدير ايمانيس ديلو فان toujours الشيطوح وين يدفكن النوتيا هذا خاطر كل الثقافة اللي جانا اللي طحنا باش ما خدمنا مشوار ولا ندويه donc في واش ان شاء الله ما ربينا في الدوكلي وين يا قلنا كان جر الشباب عندها طاقات la jeunesse مرة هذا وهي c'est un exemple المثال حي باش نكمل لك ان شاء الله وتقيم toujours في الدوكله باش غنبني واحد الجنة وني ذا فوش ذاك فوش و toujours سوتارا وإذا كي الساس مرة ان شاء الله هذه الحاجة غادي قيمن la commémoration هاي كثير باش غادي نغدا ابريد ان شاء الله معاك المادة الدوكله المعاونه افوش الكفوش ان شاء الله دينا كان ولي كارو ثاني سمثة عفوا راي اجديد يشبح المليح الحمد لله يردوس زرد كا ان رمويه يشبح لينا لا يخدم لجنة. يا جمال يا جمال جمال موسى ذا عساس يشفى ثاني رد سنة تقول تحقانيين يصور وكنا ذي حتى فوش الباكينس يشفى في الدابا ما كنا ناكل les anciens joueurs ذيا اما ذوي ذيك الانسوف هو النار وذيك اذا برا الى دهكان عمر الى المهدي الى مقران ويوكي ثواشوت دهكان الى بردوس حكيم الى بكلي بلا ما تواك ويذ النظام الى الشيخ الخضير يفوض يورا الشيخ كمال بلا موديل تزري غير عاد تجميل سنة مقران الى يدير البشير ثوراني غاد les anciens joueurs ولي بغا ندير نوال اما الشيخ كمال الشيخ يدير اكو اللي بغا ندير نوال نسا داس النهارده ايوا كي هذا غادي لنا ندير راه في سينيار كازنيه انا بغا عبد الرزاق دهيان السنة تاع خاطر اللي غادي نسالي لا ذنبي تنوروا الشيخ كمال زول الشيخ دينا. السلام عليكم. c'est plaisir حمزة تدار ديال تدار ديال المقفور حمزة كيف كيف يعني اما عبد الرزاق ذاك مربيه رشيد سي خالد العباد vraiment غادي مليح مليح. عبد الرزاق مسكين il a des joueurs, il a encadré, entraîneur. يحمل l'équipe مع مسكين يكون غادي ديال les moyens. il c'est un grand joueur, c'est un très bon défenseur. تلعب en quatre في يعني تجربه الكره راح مسكين معنا غسكن فرقنا معنا سينيور كازدي مازال ماذا رشيد هذا مرضي مسكين رشيد الشقاقي الجيران وكوالي لعب معنا يحمل ليكيب يتابعيش مساكن نعرف مسكين يحمل ليكيب يتابعيش كثير. ناخذ بس مسكين la santé لا مليح مليح دفتر بس والله انا مدينة الحميد ميس دفتر بس ان شاء الله mais راه حوايج ندير في الواقع هنا هذا ال football هذا l'éducation سيدي كمال العروس يعطيك الصحة كدوز من علي بوحمزة كتبوت الزخور في بوحمزة supporters بوحمزة ولا قبو l'équipe تصف نفسها هذيك الحمد لله gazon صرانا يعطيكم الصحة يعني ان شاء الله قبل senior senior ناس قليله كاين ما نعاون ماشي مشكل بوحمزة مقبول كي على حتى l'équipe العقال نقر secrétaire général l'association sociale تاوريرت تغيوان في بوحمزة كما ثما سمير طماوشن وزلت لك سمير تنرتي كما تقبل بالعرض تشبح تجميل تيا غير تراكا تربح تندب فوضى ربي بوحمزة السيني زماونا السيني ركزنا القيمة يقروح الجنة في اللي عندنا كمية نزوارو لسي خالد رشيد أكد دهقان عبد الرزاق غير كصواب تنمرتي مد تقبل بالعرب غير كصواب. أزول في الأوان أزول في لك الوصيف وديني يعطيكم الصحة يعني عرض الفرحين دين العرض العرض ما كاش شغل يخدمنا كرانا استجميت اسمي خدمنا سلوماج عمي رشيد وسي خالد عبد الرزاق اصليني غال ماشي كان l'hommage يستاهلن surtout عبد الرزاق يربط شحال les générations ذاك بوحمزة الى l'entraîneur l'équipe واسمي ديكر مسكين يت sacrifier في les jeunes بوحمزة في الواش اللي طوحانات الناس اللي يعطيكم الصحة même عمي رشيد داغن كما ديكر مسكين sacrifier دي هناك polyclinique يسنى زوالين بوحمزة وين يروح نادي داوين toujours تبدا يدغوراس toujours تقام كويس سيت بوحمزة bien sûr يموضان يرنا toujours la rentrée scolaire يصفرح الواش اللي طوحان toujours الحلاوات وين يكزمر سنيني على ثنين رحمة ربي ان شاء الله وشكرا مليح مليح على عروش يقدم غلي كيب toujours الا الشيخ يدار toujours يتكز العفو ديال العروش الى قد يقولون force الى قد يقولون force نحو تحواجيت l'équipe بوحمزة يعطيكم الصحة. présenter يعطي مانك الشيخ يدير اش كديروا ديروا البراني اللي غيتابع عني كل ancien joueur les RBBH et ancien entraîneur même temps ماشي بوحمزة واش ميت كرام خدم ليا نتهاد les jeunes وكي نكوماسي عبد الرزاق l'équipe سما ذا تيطوح عبد مسكين tranquille سيدي غير très discipliné malgré يعني ترينا رانكي ولا راه ورينا mais ما نترينا ترينا ندير les catégories inférieures تصرف toujours سما اللاعب ديك très discipliné populaire تحب يتحكم انا سيدي رشيد داني سما la génération نا في رحمة ربي في رحمة ربي يسلي لعب يعني s'activer تحب الخير تحب هذه الستغمات لعب يعني s'activer يفرح لك بوحمزه اللي جاتني بوحمزه يعني اللعيبة دي سنين في رحمة ربي الصبر كيما ولا نسني وراو ان شاء الله كي والله راه اقرين مستعد يعني الدريان سنين وحوايج قراسة ما من سنين رشيد الهاكني كولتور يعني والله تبع قراسة لقد تحرش هذا يسامني يعطيكم الصحة كل ويلة نعطيكم الصحة كل وليد يوسف تنمر تنمر الشيخ يدير يعطيك الصحة اميروش les interventions les déclarations تخدم دوكا الحرمة يدوسن قبل العرض انا وسن غير ضيا غير ونار donc ترى تفوت من اللي تم جيت غير مقران مقران اللي ربي بي اكد سميس كل حال نشكر l'association sportive ديال l'RB H هما جايين خدمنا كان هواية مثلا بورزاق بن سي رشيد يعني الحاجة ونعم الحاجة يعني القرزن parce que عبد الرزاق الى c'est un joueur l'équipe يخدم يفكد يعني الوقت يسدين يفكد الدرعيس يفكد يعني ديني مكزمر والرشيد يعني يخدم يعني la santé يعني يخدم الواجب ساكن كلا الميزة السن يعني داين نشكرك في الشعب المرة كي كيديوس الغربية ماما جاية اسمها قبل المد يعني سوا هذا كنت فرح فرح ان شاء الله يعطيك الصحة يعطيك الصحة ربي إن شاء الله بارك الله يعني والله لا داين بغيت ندير معاك ساعة غالب c'est dommage يعني في السنة من هذا يحضر يعني لما جاي ينس رحمة الله غالب يكسبها فاس كان تقول تهمي الدار من مختلف رحمة ربي يعلم باللي l'équipe السوجه تجميل تاع عبد الرزاق يعني كي est-ce que يشرى est-ce que يشراه والله يبغى عجبس الحال عجبس الحال هو يعني والله رسالة بلي غادي ياسر يحضر يعني الموما جاية mais c'est dommage الله غالب سي يعطيك الصحة الصحة يعطيك الصحة شكرا كيف les jeunes بوحمزة كيف la commune بوحمزة شكرا يعطيك الصحة حتى الصحة هذا قلت مفكر من ذاك البلد ça fait plaisir هذا واحد شريف ياخذ ديك الشمس يعطيكم الصحة يعطيكم الصحة غادي يوصل كل ويا تشبح لنا بذيت وسمت الواجب الواجب يعطيكم الصحة. Jamais. عايش شويه كتسلم. لا déjà ما تمكتي ويموت هكا déjà نكون اقل العباد الحيين وندير المكتاب سمو ما تمكتي من الميتين déjà ça fait grand plaisir. فرحنا وراوسنا فرحنا كل العباد اللي ندور نديا ثرنا الجمع عند ثروان sport في غردية déjà بسطحنا غاد زرنا المدن المدن هو سازكا. بارك الله فيكم، يعطيكم الصحة. ودينا يعطيكم الصحة، ما يخفهم من القدر وني على ربي القدر. لا سيني العباد من خملو ماجستية السين إدي جان يمكن سن أرثورا مازال ما كان أموتنا راه غورنا العباد قدشن في تدار. أتنهضر في عبد الرزاق دهقنا رحمة ربي، العبد دي كان في l'équipe الحياة السوكية tant que joueur لعب دين السن نور يدز il faut que l'équipe il a l'entraîneur يسكر la génération اثر زرم سنة ساعات. الله يبارك في ركازن يا رب عطي الصحة مليح مليح. هاد نهضر في عمي رشيد رحمة ربي، العب ديك خمن la santé ولاش منو كاع ونارا العب ديك تزان في زواليين نكون سيئة نخمس l'hommage ان شاء الله chaque سكواسات نسم كثير العباد موثن مي قولوا نو موثنا راه اسنين يمولا نسن او نديف ربي صبر الراونون غور نغ موثنا راه ان شاء الله chaque سكواس نسم كثير ويعطيكم الصحه مليح مليح. دوسي ماذا مي دار مثل غير l'hommage عبد الرزاق العمي رشيد تدخل من l'équipe l'RBB جالسنا كل l'équipe وكل groupe قلان اكني تعلم عبد الرزاق هاد نزور عبد الرزاق اكني تعلم كيت نغدين علم داين يتزرع كي دلا غدينا مش فلاس ذا خدام هادي يروح ذا خدام chantier هادي يروح كي نسوق الخدمه مسكين تروح même pas خاد هادي يروح direct غ les joueurs تراجي زك خاطر بلا هني ترينا au même temps هني ترينا هذه تريني minimum تراجي زك سليك هذا هذه ساعه شغل entraîneur يزمر حاد نسدوك لكن لا دقرا وذاك وهي au même temps الى ذا joueur jamais ساعه problème زكس لا مزوار l'entraînement jamais قريت remplaçant نا قريت titulaire نا jamais ساعة carton rouge نا ساعة problème l'équipe ماشي داينا ستوسينيس نخدم دروس دروس انا نخدم دروس هناك سينا ترحم ربي هذا الساعة ربي فلاس ان شاء الله هذه قابل نية الجنات امير رشيد دانيا زاكم كا تماجيني غاك انا بان خدمة ماشي كيف كيف نتاع قرا يعني كتدار كتدار ثاني لا دا مزوارو الجنازة تمغرا القديش نوينا دا مزوار الحوايج polyclinique انا روح غ l'équipe اغديك الدواء وتحويس عند ناظنين اخذي ديك ترزاكو ترزاكو قرين مرة هكا سينا الصحة مليح مليح ترحم ربي ديك الساعة بفلاس داني ان شاء الله هذيك ربي في الجنة واديني غدانا عطيت الصحة وكل joueur داني قدشن في l'équipe ولي ديك خدمة دان في l'équipe هي اما دي joueur دي, دي كرين كراسا نوثنا خاطر كراسا نوثني لا l'équipe وماشي نوثني سيلارا زكسنا عمي ادريس عمي عبد الدهقان عمي طارو دهقان عمي ابراهيم دويك عمي ادريس حموده ابراهيم عمي عمرو بالغ عمي مصطفى وجدارن et cetera et cetera بلا ما تسعوا بلا مدة ما يتسوكر ولا يسامح هكا او كلي les présidents داني داد داد من سعيد واحد نشوف الشيخ خالد ذا حسنو ذا حسنو وبقرج ذا عثمان سعيد et cetera et cetera وذنا ثنين وكيد ستو عمي ابراهيم الخضر داني الشيخ كمال et cetera et cetera ماشي ديال دادا في l'équipe زاد شنو تبان عروك زعما دينا في حلوك الدراس اسمي وكا دايني ساعة دينا ودينا يعطيكم الصحة ملاح ملاح ودي إما نغرا وسد ودي نسال هذا ونغرا هذا يسد عطي الصحة غير سامح داني هكا ان شاء الله داني ودنا نسترى اما سهل نكتاوك ان شاء الله يسين سين نخدم سين سين اما الفوق نور الدين ترحم ربي et cetera et cetera هكا سعد ولي ودنا يعطيكم الصحة. ما يسعى كرا غادي ثورا إركازنا ثان تزريم ثان عدنا سينيا كان نن فلاسنا أين إلا نتيدت قريب الزريم يعني وكلان تجميل سام قرانت عمي صالح غادي فكر هو. السلام عليكم. نشكر l'association sportive ال MBBH de بوحمزة خدمة تحكي برزة بن سي خالد رشيد. تنشكر مليح مليح ونرنو اكد les jeunes بوحمزة اكل ملان l'association sportive بوحمزة association بوحمزة اكل ملان. ونرنو اشكر l'APC بوحمزة يديف كان افوز داغني l'association sportive بوحمزة. والسلام عليكم والصحة. بن سي خالد ون عمي الحميد اسمك عبد الوهاب. غادي في كوال قبل عبد الوهاب. تفضل يا عبد الوهاب. يعطيكم الصحة. في l'hommage تخمك يعطيكم الصحة مليح. السلام عليكم، مرحبا يسونا كيرودي وسام غدا والصحة نلاقي كيفايزيش من بعد كرندوي اللي خدمنا مع بالك خيرنا صون ليكيب لاميت كيا كيا نفرح مليح سورتو صاروا ذا بعضنا كيا نفرح مليح مليح. ويموتنا كرحمة ربي محمد بورزاق يورا ليكيب يخدم كدر المجهود ساكنة إلا رشيد دعنا سنت كيف بوحمزة ما تيش تحتاج سنت موتنا ثني رحمة ربي تنذكر ربي رحمة فرانت بيبي بوحمزة عطيت الصحة والفضل من موسى طوالية. لو كان ماخذا لا رولي في دنجات لقوا لا داوين غارداي ترى أكيد تدو دونيس القران سو تيطوح تيطوح هذه القران ان شاء الله يفقر بالامور ايوا كذا معنا فوتو ايوا كذا ان شاء الله يفقر بالامور. نتمنى ليكيبات اللي لونا كلمة اللي ما يعطيكم الصحة كراوني دوسان كراوني بارتيسيبينا دو لوانا دو بريون قالوا ما جاية اللعيبة دايق موتنا كثنا رحمة ربي. وقبل ساعة يمتي تروماركي لا جانيسية تالمو يعني تحب يكون مليح مليح. أنا ما جمعية باغ اكزومبل بينا نديوني إلى قدس مالور إوا شان القيمة اللي ميدلو وقتية اسكيلو ما جاي يسنخ ماكية لا اللعيبة توران جينيتن ضروطار اللي تخمم كني يا اخي جانا ميتورا ان شاء الله كذا سونا في الطلبة ما راه لي ما جمعية ونديني اللور لو كان غنتفكاكني الثقافة نزيكني la discipline الا في 5:30 في 5 دايلنا on est prêt déjà normalement الماتش نوني دا مزوار نقيم كل نقول كل دي مزوار او الطلبة في الحاجة هكذا ساون l'heure c'est l'heure غادي نقول وي موتنا كثنا الحمر on commence par عبد الرزاق ذا joueur قلنا ندير نعطي الصحة كي j'ai pas la chance باش تريني غنادي ورا ديالي mais ما راه ديالي غدايا يتيلي يستريني l'équipe les catégories inférieures زرق لاعب ديك très discipliné. لو كان نكمل كي نقلا discipliné نخمس لنا السيله discipliné يعني il a donné غوفو كي دينا الرئيس ولا تبان l'équipe بزاف il est toujours discipliné il se présente à l'heure ما كاين السنة غادي يخدم عطي رحمه ربي غادي يفكر ربي الصبر وكي وخامس ان شاء الله. الرشيد c'est la génération نينو يتقصر ديالي يتحبي يتحبيه معاش الوحيد شاف 5 سنين من مزية يعني اللي بنتي خالدية 10 خالتي ليني فلا ولا شهادة خمر شي غير وقامت شي خالد عطيت الصحة وكا. الرشيد العبد السلم اكيد دينا الرئيس الزق ربي سبحانه يتحبي déjà يتحبي الخير يشيعيط غايدا وخدم راه يخدم الخير يخدم la santé donc العباد يستقبل العباد العالية تكاس دوك يعني اين سنين قن اسنين عطيت الصحة غتنا رحم ربك. ونفتال هذا غني كي دينا دا حسن تورا c'est vrai وإذا خمن l'équipe تزواره الا لا عتب تزواره ونتفكي à titre d'exemple زيك la ligue اتلدي في 6 ونص دا ساوي باش تساوي la licence لا غتساوي ثابرات لا الدين في 6 ونص parce que c'est des bénévoles يخدم دينا دي خدامنا donc ويلي قلنا les représentants زيك نعتبن تروحوا نضيق غلا ligue باش هذا وين ال courrier هذا وين la licence لا grâce à نوهنيا grâce à نوهنيا يتبدل l'équipe وين درنا غير الحاجة c'est un appel وتخمم على jeunesse ال stade ثاني ولنا عليه يبارك ترى ما نسال stade tapis نعم كيسقرنا العرش cinquième génération نوكري غنتورار غردي فلان غردي فلان نقول لا باناشيني من الحرا الا كنسعو une bonne équipe et je suis prêt devant tout le monde d'ailleurs اقلين retraité de donner un fond عيني تو حوايج بلا jeunesse اقلين داير تكنيك ما دي صوردين ولاش صح. نعطيكم الصحة مليح مليح في الماجية اما ما l'équipe ديال BBH فوق الرئيس خالي كمال يتنعتل يخدم كزيك يتنعتل في لا يعطي الصحة مليح مليح. bon بورزاق ديك ما تنو يوري البالون ينعتل يفكر الوقت سيدي جان il mérite plus que ça. C'est un type sérieux mais نتفاهميت يرحم ربي ان شاء الله. العبد يستاهل كل خير ان شاء الله. عمنا رشيد تاعنا دركز لا عاونا مليح مليح ندير les urgences 2012 فات مليح مليح عاونا لما عندي جديدان عاونا سواء الراي عاونا الخدمة لا les malades je suis سوري سير تشفير مليح مليح je souviens لا les malades نسيتني وين غقبو انا les moyens مساكيت ديال القلاريجي راح يسكر طومبيل نيوي vraiment يخدم خير يعاون عاون les associations يعاون يخدم خير. عطيت الصحة إن شاء الله. j'espère إن شاء الله ça sera pas le dernier. J'espère إن شاء الله on aura d'autres occasions إن شاء الله. On passe l'appareil, l'appel du président du PSP ستوخ. الزلف الأولى كما تقولين. Donc, la directrice comme donc elle ne peut pas venir c'est-à-dire تقارد شي عيدكم كنيس قلين كي قالوا présenter le PSP نسدوق la directrice ما كنت تيقلال روحاتكم كنيس. donc اعطيكم الصحة غفيت اعطيكم الصحة شوية تخدمم سلوما جيس كيم الي جالين غير المرحومين ينا كل وين bien sûr خصنا رشيد رشيد خدام الواحد c'est un collègue travail c'est-à-dire رشيد ولاش لاش هاد نيني ولاش لاش هاد وسيهضر كاش نهضر في الناس اللاعب العالي اللي كفا ذا خدام ذا خدام نصح ذا خدام يعني ذا خدام يقلان يتحسوا تحسوا كيف القرع ايوا ديك participer là pour l'organisation كون اذا l'intendant du PSP ما في حوايج مكرا تيبور الدين لا سلامة نول داينا راه دنيني نوثنا في رحمة ربي ان شاء الله الدريال سنة تقوم من غزاف هذه اللي ضروب بلاسيني ما ولا نسن هذا عايشنا كيف ان شاء الله هذا نجح الدنيا تنسن الدريال نسن ما نوثنا في رحمة ربي سوين اللي خدمة. يعطيكم الصحة. يعطيك الصحة مليح مليح. عمي جمال عمي جمال محمد الزين، محمد الزين أروح. اسمه محمد الزين. ماسي. هي ديماني. بلا تروح. هاي باش تريني déjà. هلا ماسي. ماسي كسور. اسماعيل، اسماعيل. ما بوزيد. حمداش. ويا هاك بركة تريني عبد الرزاق رحمة ربي. الشيخ الخضير الواحد في bien sûr فيرسم. نروح ايه ويقعد ماشي بومرو. شكو زاهر زاهر ديك ديسير. افكس. لا بالقاسم مش قدود. زاهر مجان اروح. مازال فاهم اروح تشغل شكون انت مازال بوسعد باها اروح بوسعد بوسعد نتسوك ليه يعطيك الصحة بوسعد ميرسي. فريد فريد لا ما كنعد فريد اروح نادي كي يقول جلل جلل اروح جلل ما نشرب ما نشرب السيقال اروح كان هات انكتاح مازال اروح الدكتور هذا من قاعد يقرب العربي العربي حق فيتيرو مازال غربه نقول نيشان دي ورا لين وين اكل هيا هيا برا نشوف راه هيا صحيتو اكل ميرسي من هو نقرا طهر سمع لين فيتيرو لين هيا لي فيتيرو ثورا كمل كمل اروح نتسوك الشاو فتي اي احسن واحسن قبش مثل ليكيب كيف كيف هلا صحيح قلاني ولي فيتيرو تقرب من الغردية لي فيتيرو نتقرب من قلانينو لي فيتيرو نقلاني يروح هادي قرب ردا انجوار وده كان مقران اروح هي خلاص بيخدم الرز. ايام احسن كسدان احسن البشر. يديري بشير اروح بشير بساعة اروح بشير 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 شيخ الخضر الشيخ كمال les anciens joueurs سنين entraîneur كلش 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 افكاسين سنة لا كلاس خنوش ساعة عمي جمال راه راه افكاسك من الواحد ايه من افكاس داك جاني الزهر الزهر ناس كنا كنت اروح على الخضر كان تقول لي هنا كان هيا الخضر الخضر يكومباتي مليح ذيك ليكيب عدد الديريجور لا جوار كلشي يخدم انت كذا هيا ما خلنا ذاك الواحد نقول نزنت كرا المهدي ذاك المهدي اروح مازال عمر مازال عمر ذاك المهدي هيا عمر عرفت كان اسمه ونقلعني ونخاطر لو ودي دوسانه دوسانه ودي انا وشنا لا عرفت كان اسمه كنا نعرف سالي ونكشو تاك تاك كشو شو غير غاز لين يديري كمال يديري كمال شيخ كمال اروح كيف من يدري روح انا مازال اروح اذكر دغدي تنوض شيخ يدير نقول لكم المبارك اي احسن كان روح تبادل التجارة روح طاهر هيا طاهر تغار مين طاهر بوجه بوجه العربية تسلك كل واحد صحة ماشي نمشيو حتى نقران حسن حسن سمير بقال الدقان يحسن ولا احسن دايك سمير الحكي سمير الحكي دهقان عمر سمير عمر وين حكي حكي عمر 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 مش لا تاكد مازال قرن مازال شوف لا لا اليزيد اليزيد بالهوني اليزيد فتح فتح ارواح لا كاس الكاس موندينا ذين وقت نقول انا سنتكارك العنين وين وليشان وين وين تسوق العنين تقرب غربية parce que طلع وين تسوق تقرب غربية ها فيصل ذو نور الدين دهقان سينا كاين من قلب رشيد بن حمله عندنا ثم نور الدين اروح فيصل voilà donc c'est changé انا بدي ادخل معاه polyclinique هيدي صور toujours تعاون l'art toujours عطي الصحة مليح مليح chaque مرة ذي لي un événement ذي surtout يشدنا كا sport ذي بوحمزة toujours يتسب انا يخمك 2017 اللي تورا عطيك صحة من زبير مليح chaque ثم داني تصدر ذا toujours داني ت proposer يعطي ال club يقرض مالا فهمة تونجاجيو اين تفهمة وانت داوية اما ذنكيا ما ذوي ذيك السن ما ذنتنا يعني en personne ما ذوي ذيك السن donc ثنمرتيك ثمقرن تاع مزوغان يعطيك صحة مليح مليح راك نفك un tableau de remerciements voilà طادي عدي حدك مقرن يا ديفك راح الدبرة عندي عطينا ذكرى ولا عم الزوغان ثنميرت صحة تاع ناظر الشيخ حليم حليم فين كتدي وإذا كنا نقدش ندير l'hommage محمد الله يرحمه déjà قدشنا يعطيك الصحة نكونوا عندنا عاون mais زميرات قال ما راهم عندنا عاون يعطيكم الصحة كنت يعطيكم الصحة خير ولي لاندا خير ولي خدمي خير ولي يفرجي خير ولي لاندا كون يعاود ثلاثة نخدم نخدم كان ألي من يزمر كان كذا حاجة تبسطة يعطيكم الصحة كنت أنا القرآن من هنا من يفتح لهم بارك الله فيكم. ويا شي زرين. نادى نفكي les organisateurs ال club ال club ساكن العروش، هذا نفكي العروش، الشيخ فيصل، الشيخ ياسين، عبد الحليم دويق، ال club بي بي بو حمزة. عندي حدا لي عندي يوم زاك العروش سوا. أنا سودا خمن. يعطيك الصحة. station تفكا l'association sociale تاويرون عاوني خاطر شوية القديش ليا، عطيت الصحة ملاح ملاح. عاد ما كدينا علمنا بلا تنسدو. هيا دي عندي بوسات président، هيا ناض بالنا ثروة سيدي في كياسي président l'APC روح. واش قا ملاح يتسهل. صورة غنمشي شي صورة. فينا الغرب قام هكا السيد الكعمي باع راه الحميدان كيف كيف ارواح من سي خالد ارواح تجي من غروين عم حسن السيد الكعمي حسن. هكا هكا. عم حسن دانيا قيمة كني داني وديك الشيء كاس كاين الشيء كاين ياك نو كاس فوالا حسن دانيا الواحدة كنا تكون الصحة. عمي صالح عمي صالح عمي صالح اروح. هيا سمير اروح. هي كس هي كس اروح كاس نقول لك كلش باين. مازال يدير راه بيقرب.